نڀاڳا ستو پيو آن نه ڪو ڪم ڪار ڪندو آن نه ڪجهه ڪندو آن ها. بابا ڪم ڪار مان ڪڏهن ڪيو ڪونهي زندگي ۾ نه محنت مزدوري ڪئي آ اڳي مان ڪندو هيس فراڊ فراڊ به مون ڇڏي ڏنا آهن. پوء هاڻي وڃ ٻاهر وڃي فراڊ ڪر. بابا ٻاهر گرمي آ وڏي ڪاٿي وڃي مان فراڊ ڪران مون کي لڳي پئي آ آلس لت ۾ به درد آ. ابڙ ابڙ. پوء گهر ۾ فراڊ ڪر. ها ها. بابا توسان فراڊ ڪران. اڙي مونسان فراڊ ڪندين. ها. ٻاهر وڃي ڪر نه. ٻاهر ڪاٿي ڪران. ها پنهنجي پاڙي ۾ ڪران. ها. بابا تون ائين ڪر تون اندر هليو وڃ ڪٿي بيعزتو نه ٿئي، مان وڃي پنهنجو ڪم ڪران ٿو. جتي مون موبائل رکي، موڳي بدمعاش جي موبائل ڪنهن چوري ڪئي آ؟ ڪنهن کي ايتري جرئت آ؟ جلدي ڪرو ڳوٺ وارؤ، گهر مان ٻاهر نڪري اچو، منهنجي موبائل چوري ٿي وئي آ، مون کي پنهنجي موبائل ڀري ڏيو. اڙي! ڪنهن نه ٻڌو آ. گهر ۾ ڪوئي ٻار روئندو آ ته ماء ان کي چوندي آ، ٻچڙا چپ ڪر، ڪٿي موڳو بدمعاش آيو ته توکي چنبا هڻندو چنبا. جي اگر نه ٿا اچو ته توهان جي گهرن ۾ پئي توهان کي به چنبا هڻندم، توهان جي ننڍڙن ٻارن کي به چنبا هڻندم موڳي جي مار خبر نه چار. پاڙي ۾ ڏاڍو شور آ هلون ڏسون هلي يار هلو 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 هلو. نڀاڳي کي ڏسان سهي. مجنون ٻاهر ڇا جو شور آ. يار اهو موڳو بدمعاش رڙيون لاتي کڙو الائي ڇا مسئلو اٿس هلو ڏسون ڇا. اسان نه هلنداسين ڀلا اهو خطرناڪ آ. اڙي چريا اڄ نه وياسين ته اهو اچي اسان کي به گهرن ۾ چنبا هڻندو اسان جي ٻارن کي به چنبا هڻندو. نه نه هلتا هو گهر ڪونه ٿيندا نه گهر جي عزت پياري آ هلو هلتا. عزت پياري آ ته هلڻو پوندو. هلو هلو. هاڻي ڪيئن اچي آ. ڇا آهي موڳا ڇا تي رڙيون لاتي کڙو آهين پوري ڳوٺ ۾ شور مچائي کڙو آهين ڇا مسئلو آهي تنهنجو. آرام سان سڏ ڪران پيو ڳوٺ وارن کي ڪنهن نه وردي ڏني موڳي پنهنجي بدمعاشي وارو ڊيلاگ آيو هاڻي هلي آيا وي منهنجي موبائل ٿي وئي آ گم هتي مان موبائل رکيم چيم ته ٽڪ ٽاڪ جو شاٽ وٺان هي ٿي جي ڪيو ڪئيمانس منهنجو موبائل ئي گم ٿي ويو ڪنهن کنيو آ موبائل منهنجو. يار موڳي بدمعاش جو موبائل چوري ٿي وئي آ تون کنئي آ ڇا تون مان ڏاڍي ڪندو پڙهيل لکيل ماڻهو مان ڪهڙي ڪندو. نه يار موڳا اسان ڪونهي کنئي اسان کي تنهنجي موبائل جي خبر ئي ڪونهي يار اسان کي معافي ڏي. پهلا پهلا ماکي ان پاڙي ۾ شڪ آ توهان کنئي آ نڀاڳئو موبائل وارو ڪيو منهنجو موبائل هاڻي جو هاڻي پيش ڪرو. مان پنهنجي پيء وارو ڪم ڪندم نه مڙدم. اڙي موڳا بدمعاش پيء يار اسان کي معافي ڏي اهو ظلم نه ڪر پنهنجي پيء وارو ڪم نه ڪر يار اسان کي صرف 2 منٽ جي مهلت ڏي اسان پاڻ ۾ صلاح ڪري توکي موبائل ڏيون ٿا. ٻه نه صرف هڪڙو منٽ. جي جي بلڪل هڪڙو منٽ اچو اچو هيڏي اچو. بيهو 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 هاڻي منهنجي ڳالهه ٻڌو موڳو آ وڏو خطرناڪ ماڻهو ان جو موبائل الائي ڪير چوري ڪري ويو آ هاڻي پاڻ ائين ڪندا آهيون پاڻ ۾ پنج پنج هزار ڦوڙي ڪري ان کي پئسا ڏيندا آهيون جان ڇڏائيندا آهيون پنهنجو ها ڏيو سڀ پنج پنج هزار روپيا سڀ ڏيو ڏيو 5000 تون به ڏي نه ها هي وٺ ها ڀائي 5000 ها صحيح آ بس پنج پنج هزار ڪري ان کي ڏيندا آهيون گهر جي عزت بچائڻي آ هي 5000 وٺ 25000 کن ڪري ان کي ڏي گهر جي عزت بچائڻي ها پئسو اچڻي وڃڻي شيء آ هل هل صحيح آ صحيح آ ڏيندا آهيون گڏائي ڪري اچو موڳا بدمعاش صاحب تنهنجو موبائل الائي ڪير کڻي ويو اسان کي خبر ناهي بس اسان پاڻ ۾ ڦوڙي ڪري هي توکي 25 هزار ڏيون ٿا اسان کي معافي ڏي ۽ مهرباني ڪري اسان سان اهو ڪم نه ڪجانء جيڪو تنهنجي پيء ڪيو. ٺيڪ آ ٺيڪ آ هلو توهان. مهرباني مهرباني هڪ ٻه ٽي چار پنج. يار جان ڇٽي موڳي کون نه ته اهو وڏو ڪنو ماڻهو هيو پاڻ کي ذليل ڪري ها. جان ڇٽي پر هن جي پيء اهڙو ڪهڙو ڪم ڪيو. ها يار هن جي پيء اهڙو ڪهڙو ڪم ڪيو اهو ته پاڻ پڇيو ئي ڪون هلو وري پڇونس اچو اچو اچو. 24 پورا 25 هزار روپيا. موڳا بدمعاش ناراض نه ٿينجان بس مهرباني ڪري مان اسان کي هڪڙي ڳالهه ٻڌاء. پڇ ڪهڙي ڳالهه آ؟ تنهنجي پيء اهڙو ڪهڙو ڪم ڪيو يار اهو اسان کي ٻڌاء مهرباني. مانجي پيء جي موبائل چوري ٿي وئي هئي ان بازار ۾ وڃي نيو موبائل ورتو هو. نئون موبائل ورتو هئي انهي ڳالهه جي ڪري اسان کي بيوقوف بڻائي پيو. ڪاٿي تنهنجو پيء سڏي نه ڪاٿي آ؟ بابا بابا منهنجي جان بچائي بابا. بابا بابا هاڻي ڪري وٺو تنهنجو پيء ڀڄي ويو هوندو وٺو ڏيوس ڦاڪو. ابڙ الڙي ابڙ ابڙ ڇڏو. ڇڏو ڇڏي ڪاٿي مري نه پوي. مونکي ڏي پئسا. اڙي بابا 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 بابا. ڇا ٿيو پٽ ڇا ٿيو؟ وڏو ڪٽڪو ڏنو اٿن. توکي جي چيو هوم مون کي بدمعاشي وارا ڪم نه ڪرائي. سڄي غلطي تنهنجي آ بابا. موڳي جي مار. ڇو ٿو نه چان.